السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. إذا أنا رايحين نديرو موضوع تاع الفرنسية للسنة الرابعة ابتدائي الجيل الثاني. هيا كيما كل مرة نقراو النص نفهموه، كل مرة تجيكم كل كلمة تجيكم صعيبة بعد ما نشرحها لكم اكتبوها في ورقة. كاش كلمة نسيت ما شرحتها لكمش معليش اعذروني وقولوها لي في لي كومونتير نشرحها لكم يا با دو سوسي. بالنسبه للامهات اللي راهم يشوفوا لا فيديو راكم رايحين تصيبوا الموضوع هدايا في الصفحه تاع الفيسبوك واسمها قناتنا المتنوعه، باش هكذا الا حبيتوا تعطوه لولادكم يسيو فيه قبل ما يشوفوا الحلم تصيبوه تماك يسيو فيه ويجوا يصحوا لتماك. جو فيدير يجوا يصحوا هنا في لا فيديو. هيا à la plage معناتها في البحر. il fait chaud comme en plein été. la famille en profite pour aller à la plage. قالك راهي سخانه بزاف، قالك كي رانا في الصيف. قالك والعائله لا فامي هي العائله اون بروفيت معناتها كي كيما نقولوا بالعربيه تبروفيتي، كيفاش نقولوها، تستغل فوالا تستغل باش تستغل الفرصه، يعني باش تروح على بلاج يعني الى البحر. en plein arrivée قالك مع كي يوصلوا جوست وصلوا les garçons se jettent dans l'eau. لي غارسو يعني الدراري الولاد يعني سجات يرميو روحهم في الماء، يعني يروحوا يجريو كيما نقولوا يتبكوا في الماء. زينة hésite un peu mais Malik l'entraîne de force au milieu des cris et des éclats de rire. قالك زينة hésitات يعني ترددت، فوالا hésite معناتها ترددت قليلا ان بو قليلا. قالك مصح مالك قاعد يعلمها يعني لونترين او ميليو، قالك او ميليو دي كري يعني في وسط الصراخ، كري هو الصراخ اي دي زيكلا دو رير قالك والضحك تاع الاطفال. لو بير انترفيان يعني باباهم قال لهم كي اللي قال لهم فوالا راني جبت لكم انترفيان يعني اكزاكت واش معناتها يعني يتدخل. لو بير انترفيان معناتها الاب يتدخل. ne vous éloignez pas trop les vagues sont assez hautes. قال لهم ما تروحوش تبعدوا بزاف معناتها في البحر. لي فاغ معناتها الامواج سون تاسي اوت راهم بزاف عاليين. oui papa nous n'irons pas très loin répondent les enfants. قالوا له ايه بابا ما نروحوش بعيد، جاوبوه الاطفال. فريد et Salima ont mis leur bouée l'une rouge l'autre jaune. قالك فريد اسمه ولد فريد يعني وسليمة، قالك داروا لور بوي لي بوي هادوك اللي يديروهم كي يكونوا في البحر باش ما يغرقوش. l'une rouge et l'autre jaune وحده حمراء ووحده صفراء. بابا peut les surveiller de loin. قالك باباهم يقدر يعسهم surveiller يعسهم de loin من بعيد. comme des bouchons ils se laissent doucement flotter sur les vagues. قال كانوا يخلوا روحهم يفلوتيو يعني يطفيو فوق les vagues فوق الأمواج. de temps en temps pour faire comme des grands ils frappent l'eau de leurs petites jambes. قالك مرة على مرة باش يبانوا زعما كيما الكبار ويبانوا كي اللي صح راهم يعوموا يبداو يخبطوا في رجليهم على الماء. il croit nager très vite parce qu'il éclabousse tout le monde mais il reste sur la place. قال كانوا دايرين في بالهم بلي راهم صح يعوموا، كانوا صح راهم يعوموا فيت يعني يجريو، عن بالهم كي راهم يديروا هكاك برجليهم ويحركوا في يديهم عن بالهم راهم يتحركوا صح راهم يعوموا كيما يعني الكبار. قالك على خاطرش كانوا يطرشوا كامل الناس. قالك ما بصح هي في الصح كانوا قاعدين في بلاصتهم ما تحركوش كامل من بلاصتهم. هيا نروحوا الى الاسئله. كيستيون هي الاسئله. compréhension de l'écrit. pourquoi la famille décide-t-elle d'aller à la plage? pourquoi la famille وعلاش العائله décide-t-elle قرروا باش يروحوا باش يروحوا à la plage الى البحر؟ اذا الجواب هو la famille décide de partir à la plage parce qu'il fait chaud comme en plein été. قالك هاوليك الجواب. La famille en profite pour aller à la plage. Il fait chaud comme en plein été. قرروا باش يروحوا الى البحر على خاطرش كانت سخانه بزاف يعني تاع الصيف.
Réponds par vrai ou faux. Réponds يعني أجب par vrai بصحيح أو خطأ. Dès qu'ils arrivent, les garçons plongent dans l'eau. إذا الجواب هذا صحيح على خاطر صح قالوا في النص dès qu'ils arrivent les garçons se jettent dans l'eau يعني كي اللي رماو روحهم في الماء. Papa ne leur dit rien. قالك بلي باباهم ما قال لهم والو. وهل هذا صحيح على حسب ما شرحت لكم النص؟ لا le père intervient. باباهم تدخل وهضر معاهم. ne vous éloignez pas trop. les vagues sont assez hautes. إذن الجواب خطأ. باباهم تدخل وهضر معاهم. هنا ديروا فو. فريد et Salima nagent avec des bouées. هل هذا صحيح أم خطأ؟ والله Farid et Salima ont mis leur bouée. صافي الجواب صحيح. نعم كانوا يعوموا بدي بوي. les vagues ne sont pas hautes. هذه خطأ. les vagues كانوا بزاف عاليين. اذا هنا نديرو فو. كيفاش عاودوا قولوا لي كيفاش يكونوا هذه كيفاش تكون vrai faux vrai faux. transforme les verbes suivants en nom. عطاو لكم des verbes قالك حولوها الى اسم. s'éloigne le nom تاعها هو l'éloignement. flotter le nom تاعها هو le flottement. recopie la phrase هايليك le flottement. recopie la phrase suivante puis souligne le complément de nom. chaque été la famille va à la plage. le complément de nom هو هدايا. chaque été ou c'est un complément de temps. choisis la forme correcte du verbe. Salima et Farid ne s'éloignent pas. ne s'éloigne نكتبوها هكذا ولا نكتبوها هكذا؟ خمموا شويه وقولوا لي. شوفوا مليح سليمة et فريد. اذا على بالي بلي كاع عرفتوه وشاطرين وقلتوا بلي سيلواني هو هذا. وعلاش سيلواني هو اللي يخلص ب ان تي؟ على خاطر سليمة et فريد. يعني هذه راهي كيفاش؟ راهي كلي il au pluriel. d'accord. papa les observe de loin. papa les observe de loin. observe avec ENT ou là avec un E à la fin. على بالي تاني بلي جاوبتوها وقلتوا بلي observe هي هذه على خاطرش بابا راهو انسان واحد معناتها لا troisième personne du singulier اللي هي il هكذا. d'accord صح. mais le verbe au futur simple. je le verbe passé mes vacances avec mes amis. je le verbe passé. كيفاش لا terminaison كتبوها على ورقه؟ je passerai. je passerai mes vacances avec mes amis. الآن نروحو إلى cette complète avec peu ou peu. j'hésite un peu car l'eau est froide. هادي ولا هادي؟ j'hésite un peu. alors الإجابة هي هذه هي. المعنى تاع هاد peu هي j'hésite معناتها أتردد قليلا. peu تاعها تكتب peu. tu peux nager tout à l'heure quand il fera chaud. هادي ولا هادي؟ إذا الجواب هو هدايا على خاطرش هذا عبارة عن فعل وتكون لا تيرمينيزون يعني يتكتب PEUX. نروح الآن إلى وضعية إدماجية.
قالك production écrite. Et toi, ونتايا dis à tes camarades ce que tu aimes faire quand tu pars à la plage. قالك قول لأصدقائك واش تحب دير كي تروح للبحر. إذا حتكون في فقرة يعني صغيرة. Quand je suis à la plage قالك كي نكون في البحر j'aime beaucoup nager قالك نحب بزاف نعوم. Lorsque je suis fatiguée قالك كي نكون عيان je ramasse des coquillages قالك نطم les coquillages. je ramasse معناتها نطم des coquillages. coquillages تعرفوهم كامل. parfois aussi قالك مرات تاني quand l'eau est froide ولا quand l'eau n'est pas assez chaude معناتها كي الماء يكون بارد ولا ماشي سخون بزاف ماشي سخون بزاف je préfère construire des châteaux de sable au bord de la mer. قالك نحب ما كنتش منكم قالك نحب نخدم des châteaux de sable معناتها قصر تاع الرمل قالك au bord de la plage على شط البحر. هذا هو الموضوع تاعنا وهذا هو الحل تاعو. ان شاء الله يكون عجبكم وفدكم. الصور تاعو تلقاوهم في الصفحه تاعي على الفيسبوك. بالتوفيق ان شاء الله ومع السلامه.